touch of yours is what I've been looking for. When you say my name, I just wanna feel you more. I tried to reach out, book, but it's too complicated. Nothing can stop me, I'm all the way. Mes amis qui délirent les amis, comme tu me dis, comme la chère Bahrain, tu me dis, comme tu me dis, comme tu me dis, comme tu me dis, partager avec moi l'expérience par atelier. Donc, je vais te dire, en fait, je vais te dire, mais en fait, ils ont offert les clients de Dialhom soit un soin de visage, soit une épilation, une catégorie d'épilation et ou là, vernis semi-permanent, et donc un artiste de soins de visage où je l'ai offert à ma mère. Donc, maman de Barra Tahel, qui était les soins, les étapes où je vais partager avec vous la salle d'hommes, les services offerts par Paratulé. Donc, je vais vous faire le coup. Voilà, les amis, je suis venu à Paratulé. Je suis dans le service des mines. Voilà. 100% bio. Salam alaikum. Bonjour. Ça va, merci. Vous pour le rendez-vous de 10h. Vas-y. À la salle pour qu'il déroule les soins de visage. Il est bien équipé. Il a toujours pas mal de produits et de questions. Voilà. Je vais les soins. Après, je vais demander à la dame, mais je vais plus en détail. Je vais plus en détail les services offerts par Paratuli, qui est le Hey Salam. Je vais vous donner l'adresse que j'ai. Et voilà, donc après, je vais vous retrouver les soins. Après, on se retrouve après, je vais vous donner plus en détail ce qu'ils font. Et voilà. Salam alaikum, à tout à l'heure. Voilà, je vais vous montrer comme la salle qui donne les soins. Et d'abord, je vais attendre juste que la dame salue ma mère. Et après, je vais vous plus en détail là, les services qui déroulent. L'accueil était très sympa. Je vais vous montrer que la salle qui a été dit à la COVID. Je suis là. Comme ça. اي طب اخي دم حلو اي طب نيت كاين شي صور شويه صافي ميرسي بوكو سي جون انا خليك واخا عيطي لي قولي لي ونجي هنا في لونتري كاين جيل انتي هيدرو الكوليك في الدخله كديروه اي ابري كيديروا واحد لا ديزانفيكسيون اللي غتبان لكم دوران لا فيديو qui désinfectait les habits, les nobsines, en fait, qui désinfectait tout le chien. Et voilà, les commères, je vous. أول إتاب كانت في هاد سوان دو فيزاج بروفون
هي دي ماكياج بور نيتوايي لا بو ومن بعد درت ليها غوماج ديزانكروستون باش تحيد لا بو مورت وثالث ايتاب كانت هي صونا فاسيال كيف ما كتشوفوا معنا من بعد ما لي بور تحلو مزيان بدات تحيد ليها لي بوين نوار وابخي درت ليها ان ماسك ايدغاتون باش لا بو ديالها تيدغاتا مزيان واخر ايتاب كانت هي لا لامب ليد بور اون ايدغاتاسيون ماسيف ان ايكلا دو تان اي ان ريسيرمون دي بور الثمن ديال هاد لو سوان دو فيزاج كيدير دابا اون بروموسيون 300 درهم اي هو في الاصل كيدير 600 درهم الوغ شنو هما لي تيب دو سوان اللي كديروا هنا في باغاتور اللي كنخدموا بهذا الماسك هذا لو ماسك دور كما كتشوفي هنايا كاين مع داكريم ديالو كاين مع الكوماج ديالو toute la gamme. Et qu'ils sont ultra profonds, les savoirs que nous avons produits dans les pharmaceutiques. Et ça va faire les étapes qu'il y a des soins, faire la lumière LED, faire tout ça. Et qu'ils sont hydrafaciaux, qui mettent le chauffé, qui nous oublient les acides, l'acide glycolique et l'acide salicylique. Et faire les têtes, la tête qui est la dermabrasion, parce qu'on dit que c'est la peau morte, les points blancs. Et qu'il y a des scrap, qui est les points noirs et les points blancs. حتى هو كينقي لا بو مزيان كاين هاد لا بياس هادي اولترا سون بور سيمي لا كوجيت لا بو داكو كاسيمي لا كوجيت لا بو اي كاينه هادي لا راديو فريكونس كيما كتشوفي هادي لا راديو فريكونس كلشي كيعرف لا راديو فريكونس بحال شنو سميتو ديالها مزايا ديالها هنا هاد لا بياس هادي كتغفر فوالا باش كتسد لي بو اي كاين هاد لا بياس الاخرى هذا لو سبراي هذا لو سبراي كندير فيه فيتامين سي او لا فيتامين او على حساب لابو ديال لابو وي اي كنخدموا بالاش 2 او من بعد دونك بحال هكا اوكي دونك من بعد كنديروا لا ليميير ليد دونك هذا هو الايدرافاسيال هاد الايدرافاسيال كاين الناس اللي عندهم لي بوطون الناس اللي عندهم المونك ديكلا الناس اللي عندهم ليو لي لابو ديالهم تيرن كيلاخذهم ايدرافاسيال كيعطي زعما ماشي جزوين وي بزاف وشحال البري ديال لو سوان سبيسيفيك و سوان جينيرال الوغ سوان بروفون دابا كلشي ديال البروموسيون سوان سبيسيفيك 500 سوان اولترا بروفون 350 اوليو دو 600 اي سوان ايدرا فاسيال 600 اوليو دو 800 بارفي سي بون اي كاين الايدر باش نشرح لك عاود كاين لا ميزوثيرابي ميكرونيدي هادو الناس هذا هو لو برودوي كما كتشوفي داكور هادو الناس هاد سميتو هادي الناس كتصلح الناس اللي عندهم لي سيكاتريز داكني الناس اللي عندهم لي بوطون الناس اللي عندهم لي طاش برون اي كيعانيو لي ديما هادو ما كيبغيوش يتحيدو ليهم هادو ديما كيكون عندهم لي طاش في وجههم ديما ما كيتحيدوش ديما كيطلعو ليهم لي بوطون لي سيكاتريز داكني اللي كيبقاو محفرين كيليق لهم هاد لي برودوي لا ميزوثيرابي اللي كتسمى لا ميزوثيرابي داكو لا ميزوثيرابي باغ ميكرونيد داكو هادشي ليك بارفي لي زامي البلوك ديالنا سالا نتمنى يكون نال الاعجاب ديالكم الى عجبكم سو جور دو فلوغ يعني دو كونتينو ما تنساوش تقولوها لي اون كومونتير باش نبارطاجي معكم اشاك فوا اون اكسبيريونس يعني الا مشيت ندير شي سوان فيزاج ولا سوان شوفو نبارطاجيه معكم وتهلاو لي فراسكم وما تنساوش تابوناو في لاشين وديروا لي لي لايك ديالكم وتخليوا لي في تعليقاتكم كي جاتكم لا فيديو وتهلاو لي فراسكم نتلاقاو فيديو جديده Et à bientôt. Ciao, ciao.